اساں رکشے والے اتھے نیچے رش نی وجہ سے اپنا رکشہ اساں اتھے کھلان گئے ہاں۔ اگے رش بہت ہی زیادہ ہے جی، عوام ساری پتہ چلنا اتھے ہی آئی گیا، اور کدھر گئی نہیں ہے۔ کافی زیادہ رش ہے روڈے پر، اپنی سیفٹی ماریاں رکشہ اتھے کھلان گیا۔ پتہ لگنا ساری ڈڈیال نی عوام نکلی آئی ہے روڈاں پر۔ کافی زیادہ رش ہے جی، کافی زیادہ رش ہے، نہ صرف اے اس جانب رش ہے، کیونکہ اس جانب بھی کافی زیادہ رش نظر ایسی ہے، توڑو توڑ بنے سرے تک، بنے موڑے تک۔ تساں اگے جاؤ نا، تاں اگے بھی کافی زیادہ رش ہے، نہ صرف پچھلی سائیڈ ہے، بلکہ اگے بھی بہت ہی زیادہ رش ہے۔ توڑو توڑ تساں کی رش ہی رش، رش ہی رش، اور عوام ہی عوام نظر ایسی ہے۔ روڈاں تساں تکنے سو کافی زیادہ تساں کی گڈیاں اور موٹر سائیکل نظر آئی رہے سن۔ جتنی موٹر سائیکل اور گڈیاں نی تعداد ہے نا، اس تو کہیں گنا زیادہ عوام نی تعداد ہے۔ اے چنگا ہوئی گیا کہ اساں پیدل آئی گئے، جے اگر اساں گڈی پر تاں ساری صورت حال تھوڑی ڈفرنٹ ہویا۔ رش ہے، ہن پھنسی گئے ہو، ہن ادھا گھنٹہ اتھے ہی ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ، نظر پینی ہے اپر آسمانہ پر، موسم بنتا ہوا بارشاں والا۔ راتی کی تھوڑا چھانٹا ہویا سی تے پر اجا وی جھڑ چڑھے ہوئے۔ کیونکہ ہن اگے موسم ہوئی گیا شروع بارشاں والا، ترے چار دیہاڑے بارشاں نے دسے نے۔ اے ہن کدوں جائی تے اس نے اللہ ہی جانا۔ تے باقی آ گائیاں بکریاں لگیاں ہوئیاں باڑی وچ چرا کری رہیاں۔ اگے ہن سٹارٹ ہوئی گئے میلے شیلے وی۔ ہن اگے اساں بزی ہوئی جاساں میلیاں وچ۔ میں پہنچی ہاں زمان چوک۔ بڑی دیری نا میں انتظار کرنا ایک شخصیت نا، تے ایک شخصیت ہن پہنچی ہے۔ کیا حال ہے؟ اللہ کا شکر، تساں سناؤ، سب ٹھیک ہے؟ خیر مبارک، صحیح مبارک ہویا، تے کدھر سو ہے؟ بڑا انتظار سا کیتا۔ گھر ستے رہے ہاں۔ جاگیا کرو ٹائم نال، میں کتنی دیر ہوئی گئی تے کھلتے ہاں، سب کتھے سو؟ تساں سرکار دنگلی پھری تے آئے ہو، اساں کتھے پچھنے ہاں؟ اساں دنگلی پھری آئے تاں تساں بھی آخیا سی دنگلی جلو ہے۔ اس لے گرمی بہت سی، تے کو جھڑ چڑھے تے اجا آخنا ہے۔ ہن جھڑ پئی گئے نا۔ ہن جھڑ پئے۔ سو واسطے ماڑے موسم سپیشل ٹھیک ہویا۔ میں اٹھنا لیٹ آنا تھوڑا۔ کیا بنے ہو جی اس نے بارے چ؟ کیا بنے؟ میں تے 10 پاؤنڈ دتی بھائی، میں 10 پاؤنڈ دتے سر۔ ہاں۔ تساں سر کٹونا۔ تساں میں کی دیو؟ اساں کیسے تساں دیواں؟ عید۔ بڑے تساں او تے دیاں ساں۔ خدا نا خوف کرو۔ بڑے ہو۔ شناختی کارڈ دویا تھا رکھنے آں، شناختی کارڈ۔ شناختی کارڈ عمر گھٹ ہی ہوئی سکنی نا۔ میں سا شناختی کارڈ کدے نہیں چیک کیتا یار۔ ہاں، تو میں لکھی تے میں دینا ہے۔ میں انشاءاللہ اس نویں 37 ہوساں بھائی، جیسے۔ 37 ہوسو۔ ہاں، نویں چ انشاءاللہ۔ اوئے وے اساں پورے مکمل جیسے 38 ہی لگسو ہے۔ نہ، نہ، 37 ہوساں۔ میں کیا بنا پیا؟ 37 مکمل جیسے 38 ہی لگسو ہے۔ ہاں، وہ 38 لگساں، ہاں۔ تاں پھر؟ اچھا، 37 ہوساں پورے۔ اجے صاحب، عید مبارک ہویا ساں کی۔ ہاں، چلو۔ ماسی عید دیون ساں نی۔ ماسا دتی نا جی۔ رکشے ساں کرنے ہو بکنگ۔ عیدی نے دے سو کمانے ہو۔ کوئی ماسی کمانے تے کوئی حل تے میں لانے۔ اساں تو روڈاں پر پھرنے ہوئے ہاں۔ اساں بھی لانے پے ہاں۔ کیا لانے ہوئے؟ چلے جی اساں اگے۔ موٹر سائیکل ساں ٹور ہوئی گیا، اگے جائی رہے ہاں۔ رکشہ ساڑے اگے لگا جی دانی بھائی ہوراں۔ دانی بھائی اج کل آپ رکشہ چلائی کو سکنے۔ پر اے ہے کہ انہاں نا پاپا رکشہ چلائی رہیا تھا، اساں اس نال جائی رہے ہاں۔ تو پاپے بھی ہتھ تکو ہے نا۔ انجوائے کرنے واسطے باہر نکلتے ہیں، ٹائم پاس کرنے واسطے باہر نکلتے ہیں۔ ذرا یہ دیہاڑے ہونے انجوائے کرنے والے یا باہر نکلنے والے۔ موٹر سائیکل اساں سواری کیتی ہے، ساری اگے مرضی ہے کوئی رکشے نی سواری کیتی جائے۔ عثمان اعظم اج بڑا نیک ہویا، رکشہ اس بک کیتا ہے۔ کتنے روپیے بک کیتا سا؟ 2000۔ 2000۔ پاؤنڈ الگ دیتے اس 10۔ 2000 ہی بک کیتا اس، بڑا خرچہ کری اڑیا عثمان۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ عثمان صاحب، بہت خرچہ کری اڑیا۔ ہاں، تھوڑا سیکیور ہوئی گیا نا۔ سیکیور ہوئی گئے ہو۔ تے بندے کتنے بیٹھے ہوئے ہیں؟ ترے، تے ترے، چھ، تے چھ، ترے، نو۔ ترے، چار، پنج، چھ، ست، اٹھ، 10۔ نو۔ ہاں، نائن۔ باقی ہن اللہ خیر ہی کرے، دعائے قنوت پڑھی کنو ہے۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ پڑھی تے سناؤ دعائے قنوت۔ آیت الکرسی پڑھسو یا دعائے قنوت پڑھسو؟ اے وچوں لفظ چاپنے۔ او چلو بچے ہیں نا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ادھر، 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 ادھر۔ انہاں کی یاد کراؤ نا۔ انہاں کی یاد کراؤ ہے۔ چلو۔ تو باقی ہن اساں ٹور اگے ہوئی گیا جی، عثمان کول اج بڑے پاؤنڈ آئے، اگے اجلیس سی 10 پاؤنڈ دتے۔ باقی اے آخنے سن کہ 5 پاؤنڈ ساریاں کوئی دیساں آ۔ رکشے پر لتھے ہاں جی، تے کھلتے ہاں اساں پلاک اچھی تے۔ جائے حادثہ عمران انصاری۔ شہید ہوراں اتھا بورڈ لگایا کہ شہید کیتا گیا سی اس جا 22 جنوری کی، تقریباً انہاں ڈیڑھ مہینہ گزری گیا جیڑا انہاں کی اتھا شہید کیتا گیا سی۔ جسا بھی اتھا تساں لنگھو نا، قل شریف پڑھی تے انہاں نے ایصال ثواب واسطے لازمی، لازمی تساں دعا کرو ہے۔ اتھا بھی کافی زیادہ عوام اچھنی ہے، جائے وقوع تکنی ہے جتھا انہاں کی شہید کیتا گیا سی، تے اور انہاں واسطے لازمی، لازمی او دعا کرنے۔ یہ اساں کی اتھا اے بورڈ نظر آیا سی ہے۔ چلو جانے اساں کی اے جائے وقوع وی چیک کری رہا، باقی اگر تساں اتھوں ویو کرو ہے، تاں پار اساں کی اتھوں منگلا ڈیم نا ویو نظر اچھنا ہے۔ دنگلی گیا ساں تاں دنگلی اساں یاد اچھنی پئی ہے۔ مچھی زیادہ تے نہیں کھادی نے؟ نہ، تھوڑی کھادی، ہڈی کون کھادی ہے۔ تاں باقی اے جائے وقوع ہے جتھے حادثہ پیش آیا سی ہے۔ ساڑے بڑے پیارے رمضان بھائی انصاری۔ تاں اساں دعا کرنے کہ اللہ پاک انہاں نی مغفرت فرمائے جی، انہاں نے درجات بلند فرمائے۔ آمین۔ آج اساں علاقہ نظر آئی رہیا، اے پلاک نا ویو ہے نا جی۔ کہڑے بھرا ہے ساڑے پیارے؟ ساڑے بڑے پیارے بھرا ہے، فیمس یوٹیوبر ہے، انہاں نا وی گراں آ۔ اچھا، او عثمان صاحب نے پتہ ہوسی ہے۔ عثمان صاحب بہتر جاننے ہیں جی۔ پیارے دوست ہیں، اساں انہاں نال کافی اٹھے بیٹھے ہاں، انہاں ویڈیو شیڈیو بھی بنائیاں ہیں۔ بہت ہی پیارے بندے سن اور اچھے خلوص نے بندے سن۔ عیداں تے شبراتاں اچھنیاں رہنیاں، پر ایہہ جے پیارے بندے نہیں اچھنے۔ اسی اگے پلاک پارکے وچ روڈا اساں تکی کنو کہ رش اتھا کتنا زیادہ ہے۔ اے سارا جیہڑا رش ہے، او پارک نی وجہ سوں اتھا عوام آئی رہی ہے انجوائے کرنے واسطے، اپنیاں فیملیاں نال، اپنیاں پیاریاں نال۔ عوام اتھا بھی کافی زیادہ رکنی پئی ہے۔ جائے وقوع تکنی ہے، اس جائے حادثہ بھی تکنی ہے، کیاں کہ اتھا کھانے پینے نی اتھا شاپ لائی گئی ہے۔ نال ہی کھانی پینی نہیں ہے۔ اتھا رکشے والے اتھے نیچے رش نی وجہ سوں اپنا رکشہ اساں اتھا کھلان گئے ہاں۔ اگے رش بہت ہی زیادہ ہے جی، عوام ساری پتہ چلنا اتھے ہی آئی گیا، اور کدھر گئے ہی نہیں ہے۔ کافی زیادہ رش ہے روڈے پر، اپنی سیفٹی ماریاں رکشہ اتھے کھلان گئے ہاں، تو باقی ہن ٹور کرن گے اساں پارکاں نی جانب۔ رش نی صورت حال چیک کری پتہ لگنا ساری ڈڈیال نی عوام نکلی آئی ہے روڈاں پر اور پارک جائی رہی ہے انجوائے کرنے واسطے۔ کافی زیادہ رش ہے جی، کافی زیادہ رش ہے، نہ صرف اے اس جانب رش ہے، کیونکہ اس جانب بھی کافی زیادہ رش نظر اسی ہے، توڑو توڑ بنے سرے تک، بنے موڑے تک۔ تساں اگے جاؤ نا، تاں اگے بھی کافی زیادہ رش ہے، نہ صرف پچھلی سائیڈ ہے، بلکہ اگے بھی بہت ہی زیادہ رش ہے۔ توڑو توڑ تساں کی رش ہی رش، رش ہی رش، اور عوام ہی عوام نظر اسی ہے، عوام نا سمندر نظر اسی ہے۔ بہت ہی بڑی تعداد اتھا آئی رہی ہے اس پارک کی انجوائے کرنے واسطے۔ بڑے بڑے دوروں عوام آئی رہی ہے، نہ صرف اتھا ہی عوام آئی رہی ہے، بلکہ سیاہ سو، خادم آباد سو، چھترا سو، کنڈور سو بھی عوام آئی رہی ہے، اور نہ صرف اتھا نی عوام آئی رہی ہے، بلکہ چکسواری سو، پراگ سو اور جرائی اور راجدھانی سو بھی عوام اتھا آئی رہی ہے اس پارک کی انجوائے کرنے واسطے۔ اور نہ صرف کلی عوام آئی رہی ہے، بلکہ دوستاں، یاراں اور فیملی نال عوام اتھا آئی رہی ہے پارک وچ انجوائے کرنے واسطے۔ روڈاں تساں تکنے سو کافی زیادہ تساں کی گڈیاں اور موٹر سائیکل نظر آئی رہے سن۔ جتنی موٹر سائیکل اور گڈیاں نی تعداد ہے نا، اس تو کہیں گنا زیادہ عوام نی تعداد ہے جیہڑی اس پارک وچ آئی رہی ہے انجوائے کرنے واسطے۔ اور پارک کہڑا ہے؟ ڈڈیال پارک ہے جی، جتھا عوام اچھنی ہے انجوائے کرنے واسطے۔ اگے عوام جانی ہونی سی اسلام آباد، چکسواری اور میرپور انجوائے کرنے واسطے۔ ہن اتھا اپنے علاقے ایریا چ انجوائے کری سکنی ہے، چل کری سکنی ہے۔ اتھا اچھی نا تاں خریداری بھی کری سکنی ہے، کیونکہ اتھا ہن شاپاں بھی کھلی گئیاں۔ بڑے خوش لگنے پے ہو۔ عید ہے نا۔ عیدی نی وجہ سے خوش ہوئے، پارک جیہڑے اچھنے پے اس نی وجہ۔ اچھا، پارک ہے نہیں۔ صحیح ہے کیا؟ میں گڈ ہو گیا۔ اور یہ ٹھیک ہو؟ اچھا، ٹھیک ہے۔ رش ہے، ہن پھنسی گئے ہو۔ ہن ادھا گھنٹہ اتھے ہی ہے۔ باقی ہن آہستہ آہستہ گڈیاں کیا جائی رہیاں جی۔ ماشاءاللہ، اس وقت تکو جی، اے صورت حال تکو ہے جی، پتہ لگا ہے ساری عوام روڈاں پر آئی گئی ہے۔ اتھا ہن ادھا گھنٹہ پکا عوام جائی رہا تے اتھوں اگے کلیئر ہوسی ہے۔ عوام پہنچی ہے پارکے وچ جائی تے۔ اے چنگا ہوئی گیا کہ اساں پیدل آئی گئے آں، جے اگر اساں گڈی پر تاں ساری صورت حال تھوڑی ڈفرنٹ ہویا۔ السلام علیکم۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہی زیادہ رش، یہ بہت ہی زیادہ رش۔ اساں کی ہن اتھوں کننا پیسی اپر۔ اساں جے دا بریک جیہڑی لانی نا، او گیٹا اپر لانی ہے۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ ہوئی آئے ہو؟ جی چنگا کیتا، اساں ٹائماں نال ہوئی آئے، اساں تاں ہن جلے آں۔ پارک نے اندر آئی چکے ہاں، تو عثمان صاحب اپنے بچیاں کی چاڑن گے اپر۔ آنے پنگوڑے ہی نہ اساں بالے، اساں سلائیڈ کراساں بچیاں کی، تے بچے بھی مالے انہاں نال ڈرنے ہی رہنے۔ عثمان آپو ڈرنا نا۔ نہ، راجہ صاحب نے گل سناؤ، عثمان صاحب بچے اپنے اوپر چڑھنے لگے، اساں عثمان صاحب بھی اوپر چڑھنے ہیں۔ عثمان جی اپر گیا نا تو ساری ساری ہوا نکلی جاتی ہے باہر۔ میں نیچے کی گانا بہتر ہے۔ ہم آئی رہی ہے بڑے بڑے دوروں، بہت ہی پیارا ماحول ہے جی، کہ عوام جانی سی میرپور اسلام آباد۔ ہن ہے کہ انہاں کے اتھا اپنے شہر جی ماحول ملی رہیا۔ ڈڈیال میں بنی رہیا پارک۔ تے ڈڈیال ہی ہے نا یہ؟ یہ پلاک ہی ہے۔ او مارے ہلے اوپر اماں جی۔ ٹھیک ہو، صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، پارکے رونقاں سا لگیاں ہوئیاں۔ بہت شکریہ جناب، بہت شکریہ، تھینک یو۔ ڈیلی اچھنے جناب، تھینک یو سو مچ۔ جزاک اللہ، شکریہ۔ تے باقی ساں واسطے اساں سپیشل کوئی ٹائم کرساں، تاں سب پورے پارک نا اساں کی وزٹ چیک کرانا ہے۔ تے باقی اس پارک اساں کہڑے کہڑے جھولے ملنے ہیں؟ ہاں، اتھا سر جی، یہ باؤنسی کیسل، ٹھیک ہے، سلائیڈ ہے۔ اس کے علاوہ آپ ٹوکن رائیڈ بچیاں دا ہے، کشتی ہے، ٹرین ہے۔ تے انشاءاللہ نیکسٹ جڑا نا سال۔ اور جھولے سن اپڈیٹ ہوسی ہے۔ انشاءاللہ۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مبارکاں ہونی دیاں، صحت ٹھیک ہے؟ سنتا سی کہ صحت نہیں ٹھیک سنی۔ ٹھیک ہے، تو کیا پتہ کوئی سنتا سی، آپ شعیب بجھا سی، کچھ بجھا سی، مجیب کولوں۔ آنے کوئی ماندے سو۔ ٹھیک ہوئی گیا۔ ہن ٹھیک ہے؟ جی ہاں۔ چلو، بندہ باہر نکلنا ٹھیک ہوئی جانا ہے۔ دعا کریو، دعا کریو۔ ماشاءاللہ، ڈڈیال نا ہمیشہ پیارا رہیا ہے۔ آج تو رش ہی رش پیا ہوا ہے۔ ظاہر ہے جی، حیا دیہاڑے ہونے، عیدی والے باہر نکلنے والے، باقی بندہ اپنے کماں وچ بزی ہوئی جانا ہے۔ اساں دا ٹائم ہونا ہی کوئی بالکل۔ حیا عیدی نہیں دیہاڑے ٹائم اساں ملا۔ ٹھیک ہے، اوکے، خدا حافظ۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے، سب ٹھیک ہے؟ پھری تری رہے ہو؟ مزہ آیا کوئی؟ کشتی کون بیٹھے ہو؟ تاں فیر مزہ سارا کشتی پر ہی اچھنا، ہور کس پر اچھنا ہے؟ پھر بیٹھے ہیں نا، وہ سواد نہیں آیا ہوا ہے۔ چلو فیر کل فیر مڑیا، فیر پورا مزہ ایسی ہے۔ ٹھیک ہے، جزاک اللہ، شکریہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ چینل نا نام ہے آپ بذات خود راشد شبیر۔ اے دیکھو جی، گیدرنگ نی صورت حال، میں عوام بڑے بڑے دوروں آئی رہی ہے جی۔ سمجھا سا خالی اساں ہی آئے ہیں، پر عوام میں بہت دوروں دوروں آئی ہے۔ عثمان تاں سلائیڈنگ بڑی کون لینا، تاں سلائیڈنگ پر چڑھیا، تاں باقی تساں کی جلنے آں جی، بیڑی شیڑی چیک کرانے آں تساں کی۔ اگے پارک تساں تکو جی، بہت ہی زیادہ رش ہے جی، بہت ہی زیادہ رش ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ عید مبارک۔ خیر مبارک۔ ماشاءاللہ، آئے ہو پارک وچ؟ انجوائے کر رہے ہیں اس ٹائم۔ کہاں سے آئے ہیں؟ ہم ادھر سیکٹر C سے، سیکٹر C سے۔ سیکٹر C سے، ماشاءاللہ جی، سیکٹر C سے آئے۔ اے ادھر ایسا نہ پھرسن، نہ پھرسن ہے انشاءاللہ۔ بیڑی پر گئے ہو، کون گئے ہو؟ کل آئے سو؟ کل زیادہ رش سی، آج زیادہ رش ہے؟ آج زیادہ ہے، کل تو بندے ہی کوئی نہیں۔ ہاں ہاں، آج زیادہ رش ہے، اساں چیک کیتا ہے، عوام نکلتی ہے باہر۔ اج اساں کی کافی زیادہ رش نظر آئی رہیا اس پارک وچ۔ ساری عوام جیہڑی جانی نا، او بیڑی پر جانی ہے، ہور کتھے جانی ہی کونی ہے۔ اور صرف بیڑی پر انجوائے کرنی ہے۔ اساں نی کوشش یہ سی کہ بیڑی پر جاں۔ تے اساں گئے نا، تے کل تک نمبر کون لگنا ہے ساڑا، کہ اساں اتھا جائی تے اپنا نمبر لواں اور بیڑی پر جائی تے بیہاں۔ باقی ہن اساں ویو ہی کرائی سکنے ہاں، اور کچھ بھی نہیں ہے اتھا۔ تھرو اساں تساں کی پورے پارک نا ویو چیک کرائی سکنے ہاں۔ اے رش نی تساں صورت حال ویکھو، تساں کی توڑو توڑ رش ہی رش، رش ہی رش، اور عوام ہی عوام نظر آئی رہی ہوسی ہے، جیہڑی باہر نکلتی ہے پارک وچ۔ ادھر بھی عوام ہی عوام، عوام ہی عوام نظر آئی رہی ہوسی ہے۔ ادھر نیچے ہے، ادھر اپر ہے۔ بیڑی وی تساں تکو تے ادھر بھی تساں کی کافی زیادہ عوام نظر آئی رہی ہوسی ہے۔ پتہ اصل ساری عوام ڈڈیال نی باہر نکلی ہے یا پارک وچ۔ پارک نہ صرف تساں کی سلائیڈنگ ملسی ہے، بیڑی ملسی ہے، اس تو علاوہ تساں کی کافی زیادہ جھولے ملسن، جتھا تساں اپنی فیملی نال اچھی نا تاں انجوائے کری سکنے ہو۔ او پار بچیاں واسطے نیچے گھومنے والا جھولا لگا ہوا ہے، سلائیڈنگ لگی ہوئی ہے، اور کافی زیادہ جھولے لگے ہوئے، جمپنگ وغیرہ لگی ہوئی ہے۔ تساں اگے چلے جاؤ، ادھر ٹرین وغیرہ لگی ہوئی ہے، ہاپنگ لگیاں ہوئیاں، اور اپر تساں اگر چلے جاؤ تو اتھا تساں کی ملسی ہے جی ویو پوائنٹ پورے علاقے ایریے نا۔ لا تعداد عوام آئی ہے اس پارک وچ، ان گنت عوام آئی ہے۔ او بیچ اساں چیک کری رہے ہیں کہ بچیاں واسطے اتھا گڈیاں وغیرہ بھی رکھیاں گئیاں کہ بچے اپنی گڈی بہی نا تاں انجوائے کری سکنے ہیں۔ کافی زیادہ اتھا چیزاں موجود ہیں۔ پار تساں جمپنگ چیک کری رہے ہو، تو پار جمپنگ بھی ہے بچیاں واسطے، بچے اتھا جمپ وغیرہ کری رہے ہیں، انجوائے کری رہے ہیں۔ پارک ہونے نا جی، اے بچیاں واسطے ہی ہونے کہ بچے اتھا اچھے تاں انجوائے کرن۔ بڑے تاں آخنے کہ اساں گھر ہی لیٹے رہاں، جھولیاں وغیرہ پر نہ جانا پے، ذرا اتھا جاسن تاں جیہڑے انہاں کمائے ہوسن نا، تاں او جلنے رہسن۔ اس لینا وچ تساں کی توڑو توڑ جھولے ہی جھولے نظر ایسن ہے، او سرے تک۔ اتھا بہنے نی جگہ بنائی گئی، پینگاں بنائیاں گئیاں، تاں اے تک بیڑی ہے، تاں اتھوں اے سلائیڈ ہے، ادھر سلائیڈ ہے، او بن نیچا سلائیڈ ہے۔ اتھا چھوٹیاں بچیاں واسطے بھی جھولے آئے اور بڑیاں بچیاں واسطے بھی جھولے آئے۔ چھوٹیاں بچیاں واسطے جیہڑے جھولے آئے نا، او اے دا ہے، اے تساں کی نظر آئی رہے، اساں بچے اتھا انجوائے کری رہے۔ تے باقی او پار تساں کی سلائیڈ وغیرہ نظر آئی رہی ہوسی ہے۔ اے جیہڑے جھولے نا، اے بڑیاں بچیاں واسطے ہے۔ آئی گیا ٹرین والی سائیڈ، ادھر پاپے ہوراں ٹرین سٹارٹ کری گھندی ہے، ٹرین جائی رہی ہے، اگے ڈڈیال جانا۔ اے ہے ہے۔ میرا سوہنا شہر کشمیر، بھالی ہونے نی، اور چنگا کیتا جی۔ واہ جی واہ۔ اے ٹرین اپنے سفر پر گامزن ہے، اے جائی رہے اگے ڈیم نی سائیڈ، چپلاک نی سائیڈ۔ فل انجوائے کری رہی ہے جی، ڈڈیال پارک ہے۔ اے دنا دن عوام جائی رہی ہے اگے ٹریناں بہی تے۔ نہ صرف عوام ٹریناں ہی بہی تے انجوائے کری رہی ہے، بلکہ بیڑیاں بھی بہی تے عوام انجوائے کری رہی ہے۔ تاں اے سوچا کرو، بیڑی جانی پیا، او اپر آسماناں وچ، آسماناں وچ جانی نا تاں عوام بانی ہے رولا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بہت ہی بڑی گیدرنگ تھی، بہت ہی بڑی گیدرنگ اتھا عوام نی آئی ہے اس پارک انجوائے کرنے واسطے۔ نہ صرف ڈڈیال نی عوام آئی ہے، چکسواری سی عوام آئی ہے، اسلام گڑھ سی آئی ہے اور ضلع راجدھانی سی عوام اتھا آئی ہے اس پارک انجوائے کرنے واسطے۔ اوئے ہوئے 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 ہوئے، اے رش نی صورت حال چیک کری جی، اے ڈڈیال پارک ہے۔ سارے اپنے علاقے نا۔ بہت ہی بڑی گیدرنگ جی، بہت ہی بڑی گیدرنگ عوام نی اتھا آئی ہے اس پارک انجوائے کرنے واسطے۔ انہاں نے شور شرابہ سن اساں اپر آئے ہاں، جدھر اساں کی ملسی ہے سکون۔ ادھر ہے کہ تساں اگر سکون وغیرہ کرنا نا، تاں ادھر تساں کی سکون ملسی ہے۔ کہڑے بھائی ہورے؟ بھائی ہورا بزی ہے اس ویلے تے۔ اے عوام اتھا ساری جیہڑی اچھنی نا، اے سیلفیاں آلی اچھنی ہے۔ جنہاں جھولے گھننے نا، جھوٹے گھننے نا، او نیچے ہی رہنی ہے۔ بزی ہے اس ویلے جھوٹے گھننے وچ۔ اساں آئے ہاں اپر۔ ریسی محلے دل کرنا سی سیلفیاں کی گھننے نا۔ تے اے اتھا ہن گھنسی ہے سیلفیاں۔ کافی زیادہ عوام اتھا آئی ہے۔ تے سیلفیاں گھننے واسطے ماشاءاللہ ویو بہت ہی پیارا ہے۔ اتھوں ہے کہ تساں کی پورا علاقہ ایریا نظر اچھنا ہے۔ پورا مطلب پلاک وی اچھنا، ڈڈیال وی اچھنا ہے۔ اتھوں تساں کی چکسواری نظر ایسی ہے اور نیچے اگر تساں نظر گھماؤ تے اتھوں تساں کی پل وی نظر ایسی ہے، پلاک وی۔ اتھا وی کافی زیادہ رش ہے، عوام آئی ہے پلے پر انجوائے کرنے واسطے۔ باقی دریائے پونچھ تساں تکنے واسطے بے تے جیری گیا منگلا ڈیم وچ۔ او پار تساں چیک کرو جی ویو، کافی زیادہ لوک اپنیاں گڈیاں، موٹر سائیکل او اپر وی کھلائی تے آئے۔ اے ماشاءاللہ نیچرل بیوٹی تکو ہے ڈڈیال نی۔ کشمیر نہیں آیا تو راشد صاحب۔ لوک آخنے ڈڈیال کوئی ہننے تننے والی جگہ کونی ہے۔ اس تو پیاریاں جگہ ہور نہیں کتھا ملسن ہے۔ کچھ عوام بہی تے انجوائے کری رہی ہے، کچھ کھلی تے کری رہی ہے، کوئی لیٹی تے کری رہی ہے۔ ادھر ہے کہ جسا ڈیم چڑھیا ہوا ہے نا، تو اساں کی پورا منگلا ڈیم نا ویو نظر اچھنا ہے۔ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی۔ تو کچھ پاپے اتھا اسپیشل آئے سیلفیاں کرنے واسطے، فوٹو نکالنے واسطے۔ صحیح کہہ لے۔ فوٹو نکال رہے ہیں بھائی کہ پیج کو فالو کریں، لائک کرو، کمنٹ کرو، تو دبا کے۔ جزاک اللہ، شکریہ۔ جنہاں پارٹی وغیرہ کرنی ہے نا، انہاں واسطے اتھا چیئراں وغیرہ لائیاں گئیاں۔ انہاں جلیس کو جاندا ہو کونی، نہیں تو اتھا اساں نی پارٹی ہوئی جائے یار۔ بھائی صاحب، میں سونا لایا، سو میں کی سونا لایا جناب۔ تو ایسے بندے 10 پاؤنڈ چاہیے کندے، جس بندے میں 10 روپیے نہیں نکلے، تو 10 پاؤنڈ کڈی دے۔ نہیں سکنا ہے۔ تو آپو بیا جی ویڈیو وچ میں اس بندے 10 پاؤنڈ دتے۔ تاں اساں اس بندے ہی آخیا، تو اساں 10 نہ دے، 5 ہی دئی اور۔ اس مڑی چاہیے کندے۔ مڑی چاہیے کندے سر۔ چلو تھوڑی دیر واسطے دتے، اساں تھوڑی دیر واسطے نہیں دینا۔ چلو۔ مسئلہ یہ ہے۔ نال پیسے نے بلے نہیں، کچھ کڈی کندے آ۔ مت آج کوئی سین کرائی اڑے۔ بات کون لگ رہا ہے؟ نہ یار، رٹے نے نواب ہے، تو کیا نہ سارا سمجھا وا۔ انہاں نے مربے، پتہ کیا کیا چیزاں انہاں نیاں۔ تو باقی کافی زیادہ عوام آئی رہی ہے جی، شام نا ٹائم ہی ہونا، لائٹاں بھی آن ہونیاں پیاں۔ پر اے عوام نیرے چ بھی باہر نکلی رہی ہے تو اور اتھا آئی رہی ہے پلاک نے مقام پر انجوائے کرنے واسطے۔ اچھا، تو لائٹاں آن ہوئی گئیاں، لائٹاں سب جس آن ہوئی جانا۔ دیہاڑی نال لائک کرے، شامی کرے۔ اپنا تساں کی ویو چیک کرایا، مڑی تے ہن اساں نیچے جائی رہے ہیں۔ مطلب تیاری گھر آلی طرف ہوئی ہو جائے، عثمان نال اج اساں آئے ہوئے ہیں۔ اج اساں عثمان نے پلے ہی آں۔ پتہ نہیں حالی پارکاں نہیں آتا کہیں یا۔ نہیں، نہیں، راشد صاحب، پتہ نہیں عثمان نے پلے ہی، عثمان ساڑے پلے ہی کم ہوسی اج۔ کچھ نہ کچھ تو ہوسی نا۔ جی ہاں۔ پر پلے ضرور ہوسی ہے۔ یا اساں اس نے تے یا او ساڑے۔ صحیح گل۔ کچھ نہ کچھ تو ہوسی ہے نا۔ ہن تو خدا حافظ ہی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ۔ اچھا لگا جی ملی تے۔ کیا جا سوں آئے ہو؟ جی، یہ ڈڈیال تو۔ اے ڈڈیال سوں۔ اساں او ڈڈیال سوں آئے ہاں۔ اللہ تعالیٰ زندگی دے۔ آمین، آمین۔ جزاک اللہ، شکریہ۔ اے بھاپے نال ملاقات ہوئی، اے آخنے کہ اساں ڈڈیال سوں آئے ہاں، پتہ نہیں آئے ڈڈیال سوں آں۔ ساڑا نکا بھائی کتے گیا، غائب ہی ہوئی گیا۔ گھر والے اساں نال بھیجی ہوئی سی ہے۔ اے اللہ پاک نال سارے پلہ پئی جاسی ہے۔ نہ پیدل ہی جانا۔ رش سٹل اجا اسے طرح، عوام آئی رہی ہے پارکے انجوائے کرنے واسطے بڑے بڑے دوروں۔ تاں اساں ہن ٹور کرنے آں گھراں نی طرف، کیاں کہ اگے ٹائم کافی زیادہ ہوئی گیا، نیرا پینا جانا، لائٹاں آن ہونا شروع ہوئی گئیاں۔ تے اگر اسے طرح نیرا اساں باہی جانا تاں پھر اساں کی جانے جیاں گھر لو ہوئی جاسی ہے۔ تاں عوام بہت ہی زیادہ اتھا آئی ہے جی، بہت ہی زیادہ آئی ہے۔ تساں کی اساں کہ سارے باہر نکلو ہے تے پارکے ہی اچھو، اپنے علاقے ایریا میں اتنا خوبصورت پارک بنی گیا کہ اساں کی باہر جانے کی ضرورت ہی کونی ہے۔ باقی نکلنے آں جی اتھوں پارک سوں باہر، ٹور کرنے آں گھراں نی طرف۔ شاماں پئی گئیاں، پہلی لائٹاں آن ہونا شروع ہوئی گئیاں۔ عوام پھر بھی اسے طرح آئی رہی ہے، عوام نہیں رکی رہی ہے، عوام دے دنا دن آئی رہی ہے، دے دنا دن آئی رہی ہے۔ عثمان اس ویلے بہت بزی ہے۔ عوام جانے والے میں بڑے بڑے دوروں آئی رہے ہیں جی، بڑے بڑے دوروں آئی رہے ہیں، ملاقاتاں کری رہے عثمان نال۔ باقی انہاں نکلنے آں گیٹوں باہر اساں۔ ہن اساں جو اساں ملساں اگلے ولاگ وچ جیڑا ملساں۔ اور کہیں اساں گئے ساں لوئے ویلے جسا باہر نکلتے ہیں تو اس ویلے پئی گیا نیرا۔ تے رش سٹل اجا اسے طرح آ۔ رش نہیں گھٹیا۔ بکنگ آئے ہوئے؟ پھر صحیح ہے جی۔ عوام کافی زیادہ بکنگ بڑی آئی ہے۔ ذرا او بیلے ہوسن تاں پھر جیڑا اے اگے نکلسن تاں سارا رکشہ کھلتا ہوا او بن سرے۔ اتھا جانے جی ہمیں لو ہوئی جاسی ہے، تھکاوٹ اگے کافی زیادہ ہوئی ہے، تاں ہور جسا پیدل ٹری تے گئے نا، تاں جیڑی کسر رہ گئی نا، او وی پوری ہوئی جاسی ہے۔ تاں باقی اج اساں چیک کیتا ہے کہ اج رش ایسی نا، پچھلی واری سو بہت زیادہ سی رش۔ بڑے دوروں دوروں عوام آئی سی، نہ اتھا ڈڈیالی عوام آئی سی، بلکہ چکسواری سی آئی سی، جرائی سی آئی سی، اور رڑدھانی سی عوام آئی سی، بلکہ اجا سٹل عوام اتھا آئی رہی ہے پارک وچ اپنی فیملیاں نال۔ تاں باقی ہن اساں کی ساں اجازت، اس دعا کہ ساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔ سٹل اجا عوام آئی رہی ہے جی، سٹل اجا عوام آئی رہی ہے۔ اے رش نی صورت حال دیکھی کنو ہے، توڑ توڑ بنے سرے تک اساں کی عوام ہی عوام اور گڈیاں ہی گڈیاں نظر آئی رہیاں اس کنے۔